بسم الله الرحمن الرحيم. دائما دروس الفيزياء السنة الثانية بكالوريا خيار فرنسية. اليوم مع تمرين جديد من تمارين درس لي زون دو ميكانيك بروغريسيف. معطيات التمرين ديالنا كتقول ان سونار est un appareil utilisant les propriétés de la propagation des ondes ultrasonores dans l'eau pour déterminer les objets sous l'eau. À l'aide d'un appareil d'acquisition, on obtient deux signaux. La figure 1. Donc, on a un signal transmis par un émetteur E, le signal transmis par l'émetteur, le signal reçu par le récepteur. Donc, on a un déterminé parmi les signaux 1 et 2 qui correspond au signal transmis et reçu. Donc, on a l'écran de l'oscilloscope là, et qui confirme maintenant l'évolution de la grandeur en fonction du temps. هنا بحال عندنا لاكس ديال لو طون هنايا بحال عندنا هنا هادي هو تي يعني كل ما اتجهنا فيغ لا دغوات كل ما كيكون مر الوقت كبر. اذا هنا شكون لو سينيال كي a été détecté le premier هو لو سينيال 1. Là, le signal A correspond à l'onde émise par l'émetteur. Le signal 2 a détecté le deuxième ou le dernier. Ça correspond à l'onde reçue par le récepteur. Et dans le signal 1, d'après la figure, le signal 1 a été détecté en premier, donc il correspond à l'onde émise par l'émetteur. Automatiquement, le signal 2 correspond à l'onde reçue par le récepteur. La deuxième question, on va déterminer la durée d'état de T entre le signal transmis et le signal reçu. Là, on va aller التسجيل اللي عندنا غنقلبوا على اللي كيهمنا هو ليشيل هو هذا، وثاني حاجه كناخذوا البدايه ديال التسجيل ديال هذا لو سينيال غناخذو هنا، لان هذا لو سينيال اللحظه واش بدا كيتسجل، وغنشوفوا لو سينيال لو دوزيام سينيال فاش بدا يتسجل، ونحسبوا شحال عندنا من ديفيزيون بيناتهم ونضربوها يا اما في لا سونسيبيليتي اوريزونتال اللي كانوا عطيناها في المعطيات، يا اما في ليشيل اللي عطيناه هنا في الشكل. إلا حسبنا هنايا غنلقاو عندنا هادو 2 4 6 8 10 12 14 15 fois 2 millisecondes. Donc delta T est égal à 15 division fois 2 millisecondes est égal à 30 millisecondes. هذا هو الغطاء ما بين l'émission de l'onde ou la réception d'elle. La question suivante. Sachant que les ondes ultrasonores suivent un trajet vertical, يعني كنعتبروا بأننا كيمشيو وكيرجعوا selon une direction verticale. Calculer la profondeur de l'eau où se trouve la navire en donnant la vitesse des ondes ultrasonores flow, هذه هي 1,5 10 à la puissance 3 mètres par seconde ولا 1500 mètres par seconde. هي هذه. هنا هو هذا الشكل ديالنا. إذا لوند ليميتور إيمي أون أوند هي هادي. إذا كتوصلنا لو فوندمون كيوقع لها أون ريفليكسيون وغترجع لعند لو ريسيبتور. إذا هاد العملية هادي شحال لا دوغي اللي فاش كتتم؟ لا دوغي اللي كتستغرقها من خلال داك التسجيل لقيناها هي 30 ميلي سكوند. إذا فهاد 30 ميلي سكوند اش كدير لوند؟ كتمشي من ليميتور حتى لو فوندمون، يعني كتقطع لا ديستونس دي المره الاولى، ومن بعد كتوقع لها ريفليكسيون كترجع من لو فوندمون حتى لعند لو ريسيبتور. اذا كت distance parcourue
هي دو دي. إذا هنا ناخدو في، إذا في فلو كتساوي لنا جوج فوا لا بروفوندور، دو فوا لا بروفوندور، دي هنا هي لا بروفوندور ديال لو. علاش؟ لأن لونط في ان الي روتور سور دلتا تي. إذا دي غتكون هي في فلو فوا لا دوغي دلتا تي سور دو. إذا غتساوي لنا في فلو هي قلنا 1,5 10 على بويسونس 3. لا دوغي دلتا تي قلنا هي 30 ملي سكوند، نحولوها على جوج، إذا كتجينا هنايا هي 22,5 متر. إذا لا بروفوندور دو لو فهاد المنطقة هادي هي 22,5 متر.